رئيس قاسم خان شباڻي ۽ ڀورل مري پيراڻو مياڻ. ماشاء الله سبحان الله. پيراڻو ٻنڌرو رضامند مهر. حاڪم جعفريء جو اٺ مور اٺ جو نالو سوار غلام رسول شباڻي. حاڪم جعفريء جو اٺ مور اٺ جو نالو سوار آهي غلام رسول جعفري سوار غلام رسول شباڻي. امداد مهر جي اٺ تان بجلي ٻنڀرو عرف غلام شبير ڪاميٽي جو انعام ڪريمداد جي اٺ تان طالب مڱريو 500 رپيا ڪريمداد جي اٺ تان ڪاميٽي جو انعام. ڪانگل اٺ جو نالو ڪريمداد مهر جو اٺ سوار آهي سفر مڱريو هوڏانهن غلام شبير ٻنڀري ڪاميٽي جو انعام ڪريمداد جي اٺ تان ۽ هوڏانهن طالب مڱريو سوار. هي ڪريمداد جي اها محنت آ هاڻي ڪلهه ٽيو ڏهاڙو اسان ميلو ڪري آيا آهيون. هن مال جو ته خدا جو قسم اوهان بنا دعوت چوان ته يادگيرو ڏئي ڇڏيو جي مهمان جي خدمت ڪيئن ٿيندي آ. ماشاء الله مور کي جو نالو سوار آهي. گهٽ ڪنهن ماڻهوء منجهه پئي اچي بوء بهار جي. ماشاء الله سبحان الله اترين طرف کان ڊي سي جي موڪل اشڪ وارا اٺ تي نظر. جي استاد امداد ٻنڀري جو اٺ ڀڄو اٿو ته زوردار تاڙي هڻو هرو ڀرو به هڻو ته استاد مزو راضي ٿئي. ماشاء الله. بسم الله اچي پيو سبحان الله ڪريم داد مهڻ ڳوٺ سوار آهي استاد سفر مڱريو بسم الله ماشاء الله سبحان الله اسان جا آيل مهمان رئيس علي گوهر خان شباڻي رئيس خادم خان شباڻي ۽ ڀورل مري پيراڻو مري لڳي تاڙي ٿي شيرا لڳي تاڙي ڀلا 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 سوار ڪڏهن ماڻهن جو سوار استاد امداد ٻنڀرو. حضرت پادر کي طاقت آ. بسم الله ماشاء الله استاد آ منهنجو قابل احترام تون شرارت بجلي نه ڪر ماشاء الله سبحان الله. جي ڏني ڏانهن آيل مهمان طالب حسين ڀنڀرو جون وڏيون مهربانيون. انهن دوستن جي اچڻ جي خوشيء ۾ 500 رپيا ڪاميڊي انعام استاد علي ڏنو ڀنڀرو. ٽي فرزند شمن علي شباڻي توهان جو ڄاتل سڃاتل اسان جو دوست حاجي نظر محمد سيٺ نظر محمد سڏجي ان کي لقب آ حاجي صاحب ان جو فرزند شمن خان شباڻي جي وڏي مهرباني. لڳي تاڙي غلام رسول شباڻي جي لاء لڳي تاڙي. ڀلا ڀلا. ڏٺو ته بابا موٽي. بسم الله ماشاء الله سبحان الله لڳي تاڙي ڊي سي لاء لڳي تاڙي. ڊي سي اٺ جو نالو استاد امداد محمد ويٺ سوار به پاڻ اترين طرف کان موڪل ٿي وئي ڪانگل جي موڪل ڪريمداد مهر جو اٺ سوار آهي سفر مڱيو بسم الله ادا دوستو جو اٺ وڃو ٿو ته هڪڙي زوردار خدا را تاڙي رهيو. ماشاء الله تون ته با جاڏي ڪاري نيڪيء ۾ فٽ آن. ماشاء الله لڳي تاڙي استاد امداد مغري لا لڳي تاڙي ماشاء الله واه ٽي سي پٽ تنهنجو ڦلڙو او چاچا ڇا سڏيندا آهن انهيء کي او انهيء را ٿورو پوئتي ٿي يار. ماشاء الله سبحان الله ٻئي پاسا ڀريو پيو هجي استاد. منهنجي حصي دا سوار، پنهل ٻنڀرو، پيراڻو ٻنڀرو، پنهل ٻنڀرو، پيراڻو ٻنڀرو، رضامند مهر، اچن ميدان ۾ اهي دوست منهنجي حصي دا سوار، الله اڇليا زمين جهليا منهنجي ڳچيء ۾.